مسلمانو، عبادت جو کریندے ہن، لالچ نہ ہوندی ہئی، ہوندی رضا ہوندی ہئی۔ حضور دے دیوانے، تریجھے کیڑھے لوگ ہن؟ فرمائنے، تریجھے او لوگ ہن، بھاویں ݙکھے ہوون، بھاویں سکھے ہوون، جیویں رب راضی ہوندے، اوویں راضی ہوندے۔ حضرت بابا فرید الدین شکر گنج رحمت اللہ علیہ، شاہ عبدالحق محدث دہلوی انہاں دا واقعہ لکھے۔ فرمائنے، رب دی رضا اچ ٻیٹھے ہن، 7 ݙینہہ گزر ڳئے، نہ سویرے کجھ کھادے نے، نہ شام کوں کجھ کھادے نے۔ سئیں وی رب دی رضا اچ ٹھڈے ٻیٹھے ہن۔ تے نوکراݨی آئی ہے، سݨا، اساں تاں رب دی رضا اچ خوش ٻیٹھوں، لیکن تہاݙی نونہہ بی بی the اڄ سینے دا کھیر سک ڳئے، اوندے سینے دا کھیر مک ڳئے، سئیاں اوندے ٻچے دا جیوݨ ای ہݨ مک ڳئے۔ منت لاوو، ہک پا کھیر منگا ݙیوو، ٻچے دی زندگی تاں بچا ݙیوو۔ آپ رضائے ملک اچ ٻیٹھن، فرمائنے، ہٹ ونڄ ڑی نوکراݨی، جیڑھی مرضی ہے رب العالمین دی، اوہا مرضی ہے فرید الدین دی۔ جݙاں رات ڳئی ہے، سویر تھئی ہے، فرمائنے،